جرمنی ءَ پاکستانی سفارت خانہ ءَ زہرشانی کنوکانی ارش ءُ راجی بیرک ایرگیجگ ءِ ویل ءِ ہلاپ بنجاہی کابینہ ءِ باسکانی نیمگ ءَ چہ حرمت ءِ پرچم مہم بندات کنگ بیتگ۔ بنجاہی وزیراں پاکستانی بیرک ءِ ہمراہ عکس سوشل میڈیا ءَ شنگ کتگ ءُ راجی بیرک ءَ گوں والہانہ محبت ءِ کلوہ ہم نبشتگ۔ نائب مزن وزیر، بنجاہی وزیر اویس لغاری، عبدالعلیم خان، رانا تنویر ءُ عطا تارڑ ہوار اے دگراں راجی بیرک ءِ پجیا عکس شنگ کتگ۔ مصدق ملک، علی پرویز ملک، جام کمال ءَ راجی بیرک ءُ پاکستان زندہ باد ءِ کلوہ ءِ پجیا عکس شنگ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ جشن آزادی ءِ مراگشانی درگت ءَ اجلاسے بیتگ۔ اجلاس ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، سیکرٹری حکومت بلوچستان ءُ پولیس حکام ہوار بوتگاں۔ حکومت بلوچستان ءَ صوبہ ءِ درستیں ڈویژن، ضلعاں جشن آزادی ءِ مراگش جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر بلوچستان ءِ گوشگ اِنت کہ 14 اگست ءَ مئے واستہ باز ارزشت داری۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ تنظیم ءِ ایدگہ راہشونانی ہمراہی ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ جار جنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی 28 جولائی ءَ گوادر ءَ یک قومی اجتماع بلوچ راجی مچی برجم داری۔ بلوچ راجی مچی یک پر امن سیاسی عملے، ہمکہ بلوچ نسل کشی، بلوچستان ءِ راجی وسائل ءِ لوٹ مار، بلوچستان ءَ ہمک رنگ ءِ انسانی حقوق ءِ پادمالیانی ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءِ تحریک ءِ بہرے۔ کوئٹہ، بلوچستان اسمبلی ءِ زالبولی باسکاں پریس کانفرنس ءَ چہ تران کتگ ءُ گوشتگ کہ ماہ رنگ بلوچ ءِ درستیں لوٹ سرکار ءِ دیما ایر کتگاں۔ پر ایمنیں زہرشانی درستانی حق اِنت، بلے زہرشانی ءِ نام دروگی ہال شنگ کنگ ءُ ریاست ءِ ہلاپ پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔ ماہ رنگ بلوچ ءَ گوں دزبندی کہ مئے گوما بنندی ءُ گپ ءُ تران بکن۔ گوادر ءَ راجی مچی سی پیک ءِ منصوبہاں تاوان دنت۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءِ گوشگ اِنت کہ عزم استحکام ءِ درگت ءَ I S P R ءَ وضاحت کتگ۔ امن جرگہ ءَ چہ تران کنان ءَ علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ اے آپریشن نہ اِنت بلکہ حکمت عملی۔ سرچ آپریشن پولیس ءُ سی ٹی ڈی کاں ءُ سیکیورٹی فورسز ءِ کمک ہم زورگ بیت۔ در سرکاری سلاہ بندیں مردمانی ہلاپ پولیس کاروائی کنت۔ شیعہ بیٹ بنوں ویل ءِ سرا ایپکس کمیٹی دیوان ءَ امن جرگہ ءِ لوٹ پیش کنگ ءِ واستہ پنچ ارکان ہم اتکگاں۔ سروزیر علی امین گنڈاپور ءِ چیر دستی ءَ اجلاس بیت۔ سروزیر بلوچستان ءِ منظوری ءَ پد محکمہ ہزانگ بلوچستان ءِ نیمگ ءَ چہ سرکاری ملازمانی پگاراں گیشی ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا گریڈ 1 ءَ بگر 16 ءَ داں سرکاری ملازمین ءِ پگار 25 درسد گیش کنگ بیتگ ءُ گریڈ 17 ءُ برزیں ملازمانی پگار 20 درسد ءَ گیش کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ خیبر پختونخوا سرکار ءَ بنجاہ ءِ طرز ءَ سرکاری ملازمانی پگار ءُ پنشن ءَ گیشی کتگ۔ سروزیر ءِ منظوری ءَ پد محکمہ ہزانگ خیبر پختونخوا ایڈ ہاک ریلیف الاؤنس ءِ جارانک شنگ کتگ۔ 1 جنوری ءَ بگر 24 جولائی 2024 ءِ نیام ءَ ایف سی بلوچستان ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ جتائیں دمگاں 42 مفت میڈیکل کیمپس جنگ بوتگ۔ اے میڈیکل کیمپس مچ، قلعہ سیف اللہ، ژوب، دکی، چمن، لورالائی، نوشکی، سوئی، ڈیرہ بگٹی ءُ ضلع چمن ءِ ایدگہ دمگاں جنگ بوتگ۔ طبی کیمپس ءَ 23458 ءَ چہ گیش مردمانی طبی آسراتی دیگ بوتگ۔ ایشانی تہا چک، زالبول ءُ مزنیں عمر ءِ مردم ہم ہوار بوتگاں۔ دمگی عمائدین ءَ فلاح ءُ گہبودی ءِ گامگیج وش آئند قرار داتگ۔ بلوچستان پولیس ءِ نیمگ ءَ چہ برطرف ملازمین ءِ بحالی ءِ واستہ بلوچستان ہائی کورٹ ءَ درخواست دائر کتگ۔ تفصیلات ءِ ردا بلوچستان پولیس ءِ 209 ملازمین ءِ برطرفی ءِ ہلاپ بلوچستان ہائی کورٹ ءَ درخواست دائر کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس ہاشم کاکڑ ءُ جسٹس شوکت رخشانی سرا جوڑ بوتگیں دو باسکی بنچ ءَ اے درخواست گوش داشتگ۔ پولیس ملازمین آمید گس ءَ موقف داتگ کہ یک سال پیسر آئی نوکری بحال بوتگ۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءِ گوشگ اِنت کہ اپوزیشن ءَ پھانسی دیگ ءِ لوٹ ءِ سرا بانی پی ٹی I ءُ اسٹیبلشمنٹ ءِ جنگ بیت۔ پیرس ءَ پاکستانی جلسہ ءَ چہ تران کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ سوچ جمہوری نہ اِنت، آمرانہ ءُ فسادی اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I establishment ءِ راج دلارئی بوتگ، بلے جب اپوزیشن ءَ پاہو جنگ ءِ لوٹ کتگ، گڑا جنگ بوتگ۔ پی ٹی I حکومت ءَ اتکگ، گڑا شہباز شریف ءُ بلاول ءَ ہوار کار کنگ ءِ پیشکش کتگ، بلے بانی پی ٹی I ءَ گوشتگ کہ آ درستاں جیل ءَ بندیگ جوڑ کن۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ عدلیہ ءِ موکل ءُ پنشن ءِ معاملہ ءَ پارلیمنٹ ءَ زیر بحث آرگ ءِ لوٹ کتگ۔ وتی بیان ءَ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان ءَ زیر التوا مقدمہاں 3.9 درسد گیشی بیتگ۔ گوستگیں سال داں عدلیہ ءِ سالانہ تعطیلات 15 جون ءَ بگر 11 ستمبر بیتگ اَنت۔ اے سال ءَ چیف جسٹس ءِ موکل یک ماہ داں کتگ۔ انصاف ءِ اے حال بہ بیت کہ ہمک ہبدمی لوگ ءَ مقدمہ ءِ فریق بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ رہشون رؤف حسن ءَ ہوار ایدگہ ملزمان آمید گس ءَ پیش کنگ بیتگ۔ رؤف حسن ءُ ایدگراں ہوار دو روچی جسمانی ریمانڈ سرجم بیگ ءَ پد ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پیش کنگ بیتگ۔ آمید گس ءَ پاکستان تحریک انصاف ءِ رہشون رؤف حسن ءَ دو روچی جسمانی ریمانڈ ءِ واستہ بنجاہی پٹ ءُ پولی ایجنسی ایف آئی اے ءِ حوالہ کتگ۔ کراچی ءَ مطلع ابرآلود موسم وشنود بیتگ، جبکہ شہر ءَ مروچی شپ ءُ بیگہ ءَ نود شنزگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ گوات ءِ رفتار 15 کلومیٹر یک کلاک ءَ کشگ ءَ اِنت۔ شہر ءِ انوگیں درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 32 بگر داں 34 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت، جبکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 76 درسد اِنت۔